سنگت بے لڄیاں دی، اکا ڳل اچ بݨ کے پھاہ رہی اے۔ میرے سامݨے جانی لڳدیاں نوں کسے فرد بشر دی چاہ رہی اے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ ساری زندگی لب نوں سی کے رکھے، بھاویں دل اچ ٻلدی بھاہ رہی اے۔ میرا ظرف تاں تک جس سٹ گھتیا، اسے بشر دی دل اچ جاہ رہی اے۔ واہ جی واہ، بہت اچھے، بہت اچھے۔ مہربانی جناب، سلامت رہو۔ کہ اس جڳ دے رواجاں دا کی ہے سبب، کوئی ویکھے تاں سہی، کوئی سنبھالے تاں سہی، کوئی حقیقت دے منظر نوں منے تاں سہی، کوئی سوچے تاں سہی، سوچ بھالے تاں سہی۔ کیڑھے پاسے زمانے دا رخ پھر ڳئے، نہ حیا رہ ڳئے، نہ رہیا کہیں دا ݙر، پردہ فاشی دی رسماں رواجاں اتے نہ کوئی پابندی ہے، نہ کوئی کہیں دا اثر۔ اور ماء دھی دی وی نہیں، دھی ماء دی وی نہیں، بھیݨاں بھائیاں دے وکھرے رجحان ہو ڳئے۔ پتر پیوواں دے نہیں، پیو پتراں دے نہیں، ویکھو کمزور کتنے ایمان ہو ڳئے۔ اور چغلی غیبت تے ٹھڳی دے اس دور وچ ہک عجب جیہا تک سلسلہ چل ڳئے۔ سچ تاں لبھدا ہے ونڄ کے نصیباں دے نال، ٹھڳو ٹھوری فریبی تے دا چل ڳئے۔ واہ جی واہ۔ اور او پڳاں وٹاوݨ تے بھیݨاں بھرا اس دور جدید وچ ختم ہو ڳئے۔ کوݨ پچھدا ہے پرایاں نوں اس دور وچ، رشتے خوناں دے جسلے مدھم ہو ڳئے۔ واہ جی واہ۔ اور بھل ڳئے اپݨا کلچر تے اپݨی ادا، تائیں تاں انگریز دی رسم دھاری ودے۔ فخر کردے انگریزی ٻولݨ اتے، رکھی دشمن دی عادت نوں تاری ودے۔ واہ جی واہ۔ اور ٻچے مسجد تے درساں دا راہ بھل ڳئے، پڑھدے پئے ہن انگلش سکولاں دے وچ، تائیں تاں گھیرے چ آ ڳئی انسانیت، تائیں تاں فرق آ ڳئے اصولاں دے وچ۔ اور لوک اسلام توں اتنے دور ہو ڳئے، بھائی رستم جایا صاحب، لوک اسلام توں اتنے دور ہو ڳئے، جانی اس ڳل دا اندازہ ہی نہیں، ان پڑھ دی ڳل نہیں جو ماء مر ڳئی، آہندا پتر نوں پڑھنا جنازہ ہی نہیں۔ واہ جی واہ، کیا بات ہے۔ کمال، کمال۔ سلامت رہو جی، سلامت رہو، بڑیاں محبتاں۔ کہ ٻچے مسجد تے درساں دا راہ بھل ڳئے، پڑھدے پئے ہن انگلش سکولاں دے وچ، تائیں تاں گھیرے چ آ ڳئی انسانیت، تائیں تاں فرق آ ڳئے اصولاں دے وچ۔ اور لوک اسلام توں اتنے دور ہو ڳئے، جانی اس ڳل دا اندازہ ہی نہیں، ان پڑھ دی ڳل نہیں جو ماء مر ڳئی، آہندا پتر نوں پڑھنا جنازہ ہی نہیں۔ واہ جی واہ۔ کہ سوی وانگ پئے کھاندن زندگی نوں بے سود انا دے رولے۔ سوی وانگ پئے کھاندن زندگی نوں بے سود انا دے رولے، پیواں نال ہن رولے پتراں دے، بھیݨاں نال بھرا دے رولے۔ اور اڄ خون نوں خون دی چھک کوئی نہیں، کتھاں یار وفا دے رولے، جانی اتھوں تائیں رولے نوں رولیاں وچ ہن جتھوں تائیں ساہ دے رولے۔ واہ جی واہ، کیا بات۔ کہ ݙیسو چانݨ کملی زندگی نوں یا شب مثل تاریک اچ نبھݨی، ہے آس کہ غم توں دور ہو کے خوشی دے نزدیک اچ نبھݨی۔ کݙاں دید کریسی لوندی اکھ یا منگدیاں بھیک اچ نبھݨی، کدی خواب اچ جانی آ ملسو یا ہر رات اݙیک اچ نبھݨی۔ واہ جی واہ۔ بہت اچھے، بہت اچھے۔